ٿر جي سهڻي صبح ڪيڏي پياري آهي. ٿر جو ريگستان ۽ ان ۾ هي سهڻو صبح. پرهه ڦٽڻ کان پوء ٿر جي زندگي ڪئين جاڳي پوندي آهي. هر طرف فطرت جا رنگ روپ فطرت توهان کي نظر ايندي آهي. هي ٿر جي سهڻي صبح اسان جي خوبصورت شاعر حاجي ساند پنهنجي هڪڙي شعر ۾ چيو آهي پياري ڇا پرڀا ڌوتل منهنجي ديس جي هي ٿر جي سهڻي صبح منهنجا فطري رنگ روپ هي اڪن جا نيرا ڦليا شيخ اياز چيو اڪن نيرا ڦليا مٿي مينهن وسن سارو ڏينهن گسن ڪارونجهر سان ڪڪريون. هي سامهون ڄار جو وڻ جتي لال ليار پيرون پٽن تي پچن ٿا اتان منهنجا ميارو ميارون مڪن ٿا ۽ ان جي ڀرسان اٺ ننڍا ڳورا منظر آهي هي ٿر جي ٻير ٿر تيزيء سان صحرا جيڪو آهي اهو رڻ ٿي رهيو آهي ماڻهو وڻ وڍي رهيا آهن ٿر پنهنجي فطري حسناڪيء جي زيور کان محروم ٿي رهيو آهي ۽ ٿر جي وڻن ٻوٽن کي پاڻي نه ملڻ جي ڪري برساتون گهٽ پوڻ جي ڪري انهن کي اڏهي اڏهي کائي رهي آهي ۽ ٿر ۾ وک وک تي ديوي جا ڪنڊا پکڙجي رهيا آهن نه ته ٿر جا جيڪي سهڻا وڻ آهن ۽ ان جا رنگ روپ آهن هيل سال ته ٿر ۾ مڪڙ جيڪي آيا هئا ۽ انهن مڪڙن جي ڪري جتي جتي مڪڙ ويٺا ڏورن جي ڏارن تي يا کٻڙن جي ڏارن تي اتي کٻڙ نه ٿيا کٻڙن ۾ پيرون نه ٿيا آهن تن ساڏو هن سڌو مران ڏنگا چني ڏار هيل هي اسان جا ڏنگا ڏار خالي آهن تمام گهٽ پيرون ٿيا آهن هي ٿر جا سهڻا ۽ هو ڏسو سامهون مال وڃي رهيو آهي ٿر جي زندگي ڪيڏي خوبصورت آهي ڪيڏي سهڻي آهي ڪيڏي گهر گهر ۾ ڌيڻا گهڙا گهر گهر گورم ماٺ راڳ رنگ رليا مڻو ڌر پر مانجهيل ڍاٽ ڪوي بانڪي داس جي شاعريء جو خوبصورت منظر ٿر ۾ جڏهن سٺو وسڪارو هوندو آهي تڏهن گهر گهر ۾ ڌيڻا هوندا آهن هن وقت ته نه آهن.